ኩሉ ሪኢና ኣለና ማለት እዩ ታሪክ ኣልዒልና ኢና ክንዛረብ ፀኒሕና ኣብዚ እዋን እዚ ከም ዝበልካ ስምምዓት ይግበር ኣሎ እቲ ህዝቢ ኣፀቢቑ ዘሻቅሎ ዘለውን ንኣብነት ናይ ዶብ ሕቶ ኣይትገብረን እቲ ሽኻል ዝበሃል ብመሰረት ኣጉራዊ ሕጊ ኤርትራ ላዕለውናታ ዘረጋገፀት ነፃ ሃገር እያ ክትበሃል ፀኒሓ ግን ብዙሓት ኤርትራውያን ነዚ ኤርትራን ኢትዮጵያን ዘካየድኦ ዝርዝር እውን ስለ ዘይፈልጡ እቲ ነፃነት ናይ ኤርትራው ናብ ሓደጋ ከም ዝወደቐ ገይሮም እዮም ዝርእዎ ብዙሓት ሰባት ማለት እዩ ስለዚ ካብዚ ኒኒዮ እንታይ ኢና ክንርኢ እንታይ ካ ትፅበ ካብቲ ዝግበር ዘሎ ሓፈሻዊ 3-4 ወርሒ ክግበር ዝፀንሐ ላዕሊ ታሕቲ ትጠቕሶ ኣለካ ዝተፈላለዩ ስምምዓት ይግበር ኣሎ እቲ ነቲ ህዝቡ ናይ ግለፀሉና ኣሎ ስለዚ እንታይ እዩ እንታይ ኢና ክንፅበ ብድሕሪ ሕጂ ኣነ ብክልተ መገዲ ነዚ ክሪኦ ደሊ ሓደ እቲ ዘሎ ስምዓትን ዘምፅኦ ዘሎ ሻቁለትን በቲ ካልእ ከዓ ብሓፈሽኡ ዝዓዲ ከመይ ኣ ትድሕን ዝብል ርእቶ እቲ ብሻዕል እቲ ህዝቢ ሓጉ እዩ ንኣብነት ሓይሊ ባሕሪ ናይ ኢትዮጵያ ገነፅ እዩ ባህላ ኣብ ኤርትራ እዩ ክንመፅ ንምንታይ ህዝቢ ኤርትራ ይፍልጦን እዩ ህዝቢ ኤርትራ ባይቶ የብሉ ካቢነ ሚኒስትራት የብሉ ገለ የብሉ ዋላ ሓንቲ የብሉ ትካላት የብሉ እስያስ በይኒ እዩ ዝገብሮ ዘሎ እስያስ ሕጂ ብህዝቢ ኤርትራ ከም ዝተፈንፈነ ስለዝፈልጥ ሙታንቲ መንካ ትብሎ ኣብይ እዩ ክሕባእ ዝደሊ ዘሎ ዝኾነ ክገብር ይኽእል ዝኾነ ክገብር ይኽእል ንድሕኖት እየ ዝበካ ከምቲ ቅድም ዘለዓልናዮ መስንሲ ሓደ መንግስቲ ምስ ኢትዮጵያ ንግበር ክብል ከሎ ንሽዕኡ ኣርሜሽት ዝኾነ ሓይሊ እዩ ነይርዎ ንኤርትራ ክመርሓ ክእል እየ ዝብል እምነት ነይርዎ ዋላ ብዙሓት ኢትዮጵያውያን ኹን ዋላ ወፃእተኛታት ካልኦት ውን ካብዞም ናይ ምዕራብ ሓያላት ሃገራት ንስኻ ዘይትመርሒ ይብልዎ ነይሮም እዮም ዝበሃል ወረታት ኣለዎ ሕጂ ንሱ ንስልጣን ክብል ዝኾነ ክገብር ይኽእል እዩ እዚ ኩሉ ካብ ስዑድያ ዶዮ ካብ ኢማራት ዝመፅእ ዘሎ ገንዘብ ኩሉ ኣብ ጅቡ እዩ ዘእትዎ ዘሎ ሚኒስትሪ ኦፍ ፋይናንስ ዋላ ሓንቲ ኣይፈልጥን እዩ ብርሃነ ካልቲ ማርያም ዋላ ሓንቲ ኣይፈልጥን ሕጂ ናብ ዝኾነ ነገር ክህቦ ክእል እዩ ንመንካት ኣሎ ንኣብ እቲ ሰራዊት ናትና ትበቲኑ እዩ ዘይካቶም ፍለኣሃዱ ገለ መለስ ዝበሃል ናቱ ሓለዋ የለን ሕጂ እሳያስ ክምለስ ኣይክእል እዩ እስርዓት ዝቅየር ክኽእል ኣሎ ቅየር እንድሕሪ ኮይኑ እቲ ተቃውሞ ደንቢ ኣብ ሓደ ክመፅእ ክኽእል ብፍላይ እቲ ሃገራዊ ዕዝብል ኣብ ሓደ ክመፅእ ክኽእል ኣሎ እንተዘይኮነ ብታሪክ ተሓታታ እዩ ኩሉ እዩ ከዓ ኩሉ ሕጂ እቶም ዝተወደቡ ጥራይ ይኮኑ እቶም ካልኦት ውን እዩ እቲ ካልእ እውን ኣብ ሓደ ክመፅእ ክኽእል ኣለዎ ኣብ ሓደ እንድሕሪ መፅኡ ኩልና ኣብ ደገ ኢና ዘለና ፀፀር ጥራይ ኢና ክንገዝእ ንኽእል ፀፀርና ግን ክንእክቦ ኣለና ኣብ ሓደ ክንመፅእ ኣለና እዚ ናይ ብሄር ዶ ናይ ኣውራጃ ዶ ናይ ገለ ዶ ውድባይ ውድብካ ዶ ገለ መለ ዝበሃል ኩሉ ክተርፍ ክኽእል ኣለዎ ኩሉ ሰብ ምስ ነብሱ ክሳ ክናተሓለ እንድሕሪ ደኣ ሕጂ ኤርትራ ዝፍውሳ ዘይረኺባ ክትመውት እያ ክትፈሽል እያ ክትብተን እያ ዝኾነ ይኹን ሓይሊ ሕጂ እያ ዝብለካ ዝኾነ ዝተወደበ ሓይሊ ዋላ ምእቲ እውን ክልተ ምእቲ ኹን እንድሕሪ ክንቀሳቀስ እንተ ዝንቀሳቀስ እየ ዝብለካ ክዓብቶ ዝኽእል እንተኣኻ ትብሎ የብሎ ኤርትራ እውን ሓይሊ ይብና ሕጂ እዚ ኣብ ደገ ዘሎ ወቲ ብሽጢ ዘሎ ንሪኦ ኣለና ግን ኣዝዩ ተዳኺሙ እያ ክነግረካ እዚ ኣብ ደገ ዘሎ ግን ኣብ ሓደ ክመፅእ ክኽእል ኣለዎ ኣብ ሓደ ቁራዕ ክጥጠቅ ክኽእል ኣለዎ ንሕና ዓብና ኢና ኣነ ክነግረካ ግን ክንሕግዝ ንኽእል ኢና እቶም ካልኦት ግን ይሕመና እዩ ዝዓዲ ዝጠፍእ ኣላ ንድሕሪ ዝብሉ ኮይኖም ኣብ ሓደ ክመፅ ኣለዎ ዝቃረቡ ዘለዎ ውድባት ኣለ 4-5 ዝኾኑ ሃገረ ኩሉ ሰብ ክሳብ እቲ ስልጣን ከዓ እቶም መንእሰያት ክወስድዎ ክኽእሉ ኣለዎ ነነብስኻ ጥራይ ኣውፂእካ ኣብ ፌስቡክን ኣብ ገለን ክትልፍልፍ ምውዓል እዚ ሃየንታ እዩ ብታሪክ ዘተሓታተት እዩ ኣነ ነዚ ሕጂ ዘዕጠጢ ልክዕ ከምቲ ንእሰያት ዝፀልኦ እዮ ክፀልኦ ሕራይ ኣምባሳደር ኣድሓኖም ምናልባት ከም ዝበልካዮ ሓደ መፍትሒ ኩሉ ክጥርነፍ ኣለዎ ሓደ ዓይነት ዕላማ ክህልወሉ ትብል ርእቶ ኢካ ቢልካ በቲ ሓደ ወገን ግን ፈሺላ ዝወደቐት ሃገር እያ ስለዚ እንታይ ዓይነት ብድሆ እዩ ንዝወደቐት ሃገር ዋላ ተተጠርኒፉ እቲ ሰብ
انت عينت بده يخقات امام كم يجري يخخل على نتا وديقات بلاد الله ايرترا بقلل بقلل انا بقلل انت ايده زي كله تمام من اسي ابكن دي زقال سلاز حد من دال نصيع وصن سلاز من دال ندحري تقول سلاز من دال احنا كنت اما قد خنكتر وزخدنا من اثيوبيا اخن ولا من السودان يا زلمه كذا لو اكتشحن كلتن اكتشحن ثلاثه قلبت اني حليلو سي ولا شقوق يا زلمه كذا كنت حجسي ولا شقوق حجي ما كوبات اقرونا كلي من اساس كوبات اقرونا حجي ما كان الله يكون ولا حنت تقبل عليك تقبل عليك مستي هذي اسرح اتعالي تبعتي خلي حجتي تمن اسي تبقسو قلنا قالك نقبل على لنا نحي تبقسنا ان كان دو اتراسي بقاس حلفت حدا لايبيريا عندي تعري هذا الله لايبيريا ودي عندي هذا نيرا حشم شم جاي نيرا من تعري انا اسرح امو انا بقاسي حجي بقول رخ نزارب نخلنا رخ نزارب نخلنا نصف كفي زري انا سوا كندا اينيري قبل ام كندا بيلوم وقت مالو كندا بيلوم كته تريفا مالو بتم تصرفو كما غير كاخانتا حاجه كستاك دورات كتهان تخرج مجمريا كن مجمريا انا زلكا علاماتك ني نهقدسي مئلايكو علامايكونا علامايكونا اتحجر اصل الظلم علامانا كو اتحجر مهناسي اتحجر مهناسي حجر نبر نبر كم تحول مقبال ني هقدسي كل لو نبر زلنا انك فاصل تحول زلو تقاين دالو اتحجر بتنالو بتحساس بقى حجرنا يطفو الله حجرنا كما تحسات لا اذن لك انا اثراوي اخبلني زبز نبلاسي حجي انا اصلا ما اح انا ود ما تحتي قال اخبل يجم يجمرا زغار ما كخ زغار ما كخ نحنا كنوت كلنا في زينا يا ولا جاك ما نقدر اطق اطق حنقولنا اقربي اقربي حجي كن ود عدي ود عد خنا نحنا دي ما صون جميري لك زعما بيسال أنا زخن ريك دينا إخاتي دي بكذا مخطل لك أبزوة أزول الله إسمك أبزوة أزول حجي كل سب نفس قام جيمو تايم عمتي مثلك كقبر زخن يحرقينو كقبر إذا زبر زول حساب كقبر زخن يحرقين كل سب نفس نفسي زناسح نفس نفسي زناسح أنا كل ما درجة في الله هو هاي لخ جمر يخبر كسولا ها إلى خ جمر ألن إلو كبرجس خبر الله خاودك وتبتينا أنا خاني أب تطحبطة مزيل لخ الكا نتحجر كتفان الحفانكا هذا كاسي نتحجر كتر الجنيه جن أسرع تأسي أمالك جن أيقونا على حج زخونا يكون نجا يقبل أسرع أبل خبراو محور السبيع صار عمل تواجئة ناس المشاغل خبرتيا حنتي بانديرا نيراتنا قلمريكا حورات حجرات في فقدنا فدريشن كمان مستنقف لنا في الأسرة شعو زاد اللي سبنتي وسلنا قوم عتات حمسة عتات سين خلوا شرح خصم كله ده حلاي بنا تسعات كن جميلو تسعة وديقوا حجون تأثرا وشي لك ما أدري هذا يقول له تقعد علي ما أدري هذا يقول له سوء شي حد بكو قدي في الله حد بكو قدي في الله صراحكو كاردشي جزا الله كنتات وزبالي أتحساس بعض الله مقصمة زيرو قل كل ساعة نحن هسي نتزمت دولو دون دينا مكالس ندكنا ندكنا دينا نبت نتسرح كيكوف دون شي حجي نحن خنقبرو لنا إنا نقول لنا مبري تا حقر أنزل كاسي هرای وادیقان وادیقان نیم ورد تامنال بات تامدم دمی خا وادیقان نه تبلز لخمنال بات نزی استوات او کوچو بروز خلو اکالاتون علو بجکاتی نی کم زبال که تحد نت نیتی حزبیر ترا اهوگراوی نگراتون علو ولی کم تنای کدامای خونمر نام نت زنای میدل است بعد سعود عرب بعد ایدن علو عبزو کناتات مالتی دو کند توسعت خوین علو آن ربح انک اثر حلوا تعلمون قربی غیر علو سلزی عبزی تی جی او پلیتیک نایت کبابی کسب کنده بده خفت رولی یونتی نتایجی قاتب لازم لخانه جون کن خدش منابع تجربه حبیرو هون تبلمو
ካብ ኢትዮጵያን ገዛሩሱ ናይ ገዛሩሱ ምረብሓሎም በዓል ዶክተር አቢ ንዝናይ የመን ኩነታት ውናብ ግምት እቲኻ ስለዚ እቲ ኣብቲ ከባቢ ዘሎ ፖለቲካዊ ፅልዋ እንታይ ዓይነት ውድኦ ክፈጥረሉ እዩ ነቲ ህዝቢ ንኤርትራ ከም ኤርትራ ከልዕላ እዎ ቃልሲ ኩል ሰዓ መስዋዕቲ ጠልብ እንድዩ በየነ ግን ሓይሊ ንድሕሪ ጌርካ ሰብ በዓሉ ኣሎ ዝመፅእ ንሕና ኮ ድኹማ ስለዝኮና ኢና ንበሪ ኢሳያሲ ይፈልጥዎ እንድዮ ነቲ ዓዲ ብትና ከም ዘሎ ነቲ ህዝቢ ጨኪንዎ ከም ዘሎ ማእለያ ዘይብሎም ስደተኛታት ተፈሪ ሃገር ኮይና ከም ዘላ ኤርትራውያን ፈቐዶ ፅርግያታት ናይ ኤውሮጳ ተደርብዮም ፅዕነት ኮይኖሞም ከም ዘለዉ ፈልጡ እንድዮም ሕጂ መብዛሕትኦም ኮት ዝቐርቦ ዘለዉ ናብኦም ዘውርዶ ዘሎ ፀገማት ድሕሪ ሲርያ ሲ ካልኣይቲ ስደተኛታት ተፍሪ ሃገር እያ ሲርያ ኣብ ውጊኣ ዘላ ኣብሪኡ እዩ ውጊኣ ግን ብናተይ እምነት ኤርትራ ከዓ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራኢሳያስ ከዓ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ውግእ ከፊቱ እዩ ኣነ ቀደም ከምኡ ብል ነይረ ብርሃነ ከዓኒ ኣብዛ መፅሓፉ ደጊምዋ ውግእ እዩ ከፊቱ ሕጂ ትሰብ ከዓ ይሃድን ልክዕ ከምዚ ኣብ ሲርያ ዘሎ ሕጂ ክዓርፈሎም ደልዩ እዮም ንሳቶም ኣዝበካስ ከይነውሓና እምበር ኣሜሪካ ዶ ስዑድያ ዶ ካልእ ዶ ዝደልዩ ነቲ ከባቢና ዝደልዩዎ ዘለዉ እዞም ኣሜሪካ እኳ ዝበካስ እቲ ኣብ መንጎ ሩስያን ኣብ መንጎ ቻይና ከዓ ብፍላይ ኣብ ቀኒ ኣፍሪካ ዝቀላቀሎ ዘሎ ስለ ዘስግኦም እስትራቴጂ ናቶም ከዓ ኣብ ክንዲ ኣብ ጃንዋሪ እኳ ተዛሪቡ ነይሉ እዩ ማትያ ምክልኻል ሚኒስተር ኣሜሪካ ሲ ቀዳማይ ንሕና ክንፀላእን ወስደ ሲ ውድድር ናይ ቻይና ኣብ ኣፍሪቃ ዘሎ እዩ ሕጂ ኣብ ኣፍሪቃ ዘሎ ምክልኻል ናይ ቻይና ይፀልእዎ እዮም ሕጂ ኤርትራ ከዓኒ ኣብ ሕቕፊ ናይ ቻይና ከይትወድቕ ተቀዳዲሞም እንተብግዲ እንተብውዲ ኣብ ትሕቲኦም እትዮማ ኣለዉ ግን እቲ ኣካይዳ ኢሳያስ ይፈትውዎ እዮም እዚ ንህዝቢ ዝብትኖ ዘሎ እዚ ጫፍላቀ ዝኾነ ስርዓት ብዘይካ ኣብ ኤርትራ እኮ ባይቶ ዘይብሉ ኮንስቲቱሽን ዘይብሉ ገለ ዋላ ሰሜን ኮርያ እኮ ኣለዎን ጉባኤታት ገብር ቲ ፓርቲ ምርጫታት የካይዲ ብሃገር ደረጃ ኮንስቲቱሽን ኣለዎ እዚ ናትና ጥራይ እኮ ናይ ሽፍታ ኣካይዳ ናይ ሽፍታ ኣካይዳ ኣብ ዓለም ሲ እዚ እዩ ፅዩፍ ስርዓት እዚ እዩ ፉንፉን ስርዓት ሕጂ ይፈልጥዎ እንድዮም ግን ኩሉ ግዜ ንሳቶም ሕጂ እኳ ኣነ ዝለካሲ ብዙሕ ንጥፍ የለኹ እ ንጥፍ ከለኹ እሞ ዘድማዕ ሓይሊ ክትኮኑ ኣለኩም እዮም ዝብልካ ንበሪ ናቱ ቅየር ምቕያር ሲ ናትኩም ሓላፍነት ድላይኩም ግበሩ ሓሳባትኩም ቁኑ እዩ ዝኸደ ዘሎ መገዲ ከዓ ሕማቅ እዮም ዝብሉ ነይሩ ስለዚ ሲ ንሕና ናብዚ ካልኦት ክነፀግዖ የብልና ፅቡቅ ሕራይ ናይ መወዳእታ ሕቶ ካሓተ ከኣምባሳደር ኣድሓኖም ነዊሕ ዕላሊና ገርና ኣብ መፃኢ ኣብ 3-4 ወርሒ ክሳብ ዓመት ኩንኡ ናይ ሓፂርን ናይ ነዊሕን መፃኢ ናይ ኤርትራ ከመይ ክመስል በዚ ዝኸዱ ዘሎ ናትካ ራእይ እንታይ ይመስል ካብ ሓፈሻዊ ገምጋምካ ማለት እዩ ክስታይ እንድዩ ተባበየነ እዚ መፅናዕቲ እንዲ ዘድልዮ ኣነሲ ኣብ ኣሜሪካ እየ ዘለኹ ኣብቲ ከባቢ ከይደ ቅርብ ከፅናዕ ኣለኒ ዝመፅእ ዘሎ ህዝቢ ሲ ብግቡእ ርኢቱ ክትምዝግቦ ኣለካ ሓንቲ ነገር ክነገርካ ኣነሲ ኣብ ሓድሽ ዝበሃል ኣሎ እንዲ ብል ካሊፎርኒያ ገለ እዩ ዘሎ ሳይኮሎጂ ስመራ ዩኒቨርሲቲ ተማሂሩ ሕጂ ሓደሓደ ሕቶታት ኣውፅኢና ሲ 2003 እዩ ነቶም መንእሰያት ዝወፁ ዝነበሩ ንሓቶም ነርና ውግእ ተተላዒሉ እንታይ ትገብሩ ምስ ሓለፍትኩም ከመይ እ ዝምድናኹም ኣሎ ነይረን ሕቶታት ኣነ ዘካሲ ኣይተማሃርክዎን ከመይ ጌርካ ከም ተፃሪቦኹም ዝኣመሰለ ዳታ ግን ንዓይ ኣመት ህበኒ ነይሩ 15ታት እዮም ሕጂ ኣመት ዝህበካ እማ ኣፍካ መሊእካ ትዛረበሉ ክስታ ክትገብር ኣለካ ዚ ብንፁር ኣብ ክንዲ ዝወርሒ ገለልካ ክትዛረብሲ
حجي مدبون كتوزع لك نحن نقول لنا أبيتتا كل سبسي نفسه تناسحه سوى الدبخم دي سوى الدبخم أبحادة خمد القلوة أبحادة زمصو ودواتك أني ما بقس الخمخة قلوة ثم سيادك أمن زيكم تأخذ في القلسي ورسوه زبز الله أبترناتيف كحوني زبز حيلي أبي قدامي قد ما سفرشت فايس كم تخقبلي سكن فايس كم تخقبلي سد فايس كم تخقبلي شعو كم زخونا الله إذ كاخت بصحة تخقلي سلسي نسب كقابي انت زي كويني أوارح فلسي بسي رايمو بنالبات موناي مودة أتا عدل كبكاين حساب كاخت قلت ناي مودة أتا ما نتيك عبزيز بلنايو وتأوي كام التقال اللي خوننا انتي بزح عندنا تزاريبنا بزح عندنا تزاريبنا بزح زي بسالة اللوو في ناقذي حسرات قل أنا أنا مودة أتا خبلا بزالي مقع بزحف كاني بيانة أما سقناكا تأخ كل زالي إذا زبلا زلخو أو حدا غرع متتحسي نوس قزي زوس دات هتحساس بقى كل سب عدفوتي كل سب حجي غنزة إذا الله كل سب إذا الله قل بإذنك بغنزة بغنزة شقرا يفتحاني سلم إلك بحنسب نفوتها وايكونا أبوليتيكا سلستفاتو خايكون كان بحنسب تخيل لأن حرار الحاس إذا لك تخيل حجي قلنا نزحقنا مدحن ربحان لنا حجيسي كلنا نقول نرسع أيوه نقول له نرسع أيوه حجي كبادو تجمل جمل ناس كشتاين قبل انتهى ما لدي سورقة تقريبا إني زارب وزلقه أكتشفن عفت شدشتن ترى دائم شفتن قبل نقول له تقعد فوق نعمل إشاس أمور وبزح تعيش لذي كوني سؤالي إذا قابوا مونا تيز قبرو فتنتا ناشاوا يغطسلو كل من سين ده هدمي تابر أول بل غضل كل من سين ده هدمي نسم كلنا تكالات عتيوان حجي كنقر كاسي كلنا نتن ناتنا تكالات كدمي سند أوارحي كلنا عتيوان حدس السم تدخون زي كلو تأخذ له قبري سعينو حجي خاتم ناس غير عتيوم كأخم بالله يوم كساي يجورو حجي كفوسو أي كلين نسي يقصلا نتي حجي تمعت عاوس حجي ونا حجي سي كابسرة حد وضع الله انتبتي وددر مخاسئنا نسي خاء قبر زي كفاكم يلو خاء حجي عبس الله حجي إذ لك نايتمالي نايتمالي كسا إذ لك هذا الله حبريتا إذ لك هذا الله حجي صلاة كالاتك الله حجي تعي أمره زي بلو نسي فشل نقري ذكب نحنا تزخدنايو أي تعوتا نتهز بزيد حنان تزيكو نحنا نتهز بزيبرنايو بلنا مسوءة تبقينا خشلنا قل اتنقوبرا وخربح حلقين سي كل قديسنا أرحادخ المسار لنا عيسل صلقو أرحادخ المسار لنا بحرا دائم شفتخ مقبرا لنا بينام بقري نذهب كان أدل أتبع زي ما سقناك أغني لي أنون أمبسادر أدحانم قبر مريم نويح إلال تنتانين بزعبازو اللوخنتاتن زتحال في حرقوت قوتن سلز قلت قال لي يمسكنك سمعتنا سمعت ريدي إس بي إس مساي زتح قبر سنة أمبسادر أدحانم قبر مريم أبزي أب إس بي إس تقرينيا ريديو بكتالي بخال أرستن الرحب On radio, online and mobile News and current affairs with SBS تقرينيا Want to hear more stories like this? Subscribe to our regular podcasts on iTunes.